گهوٽڪي جي راونتي جي ڪچي واري علائقي ۾ ڌاڙيلن جي حملي ۾ شهيد ٿي ويل پوليس عملدار انسپيڪٽر عبدالمالڪ ڪمانگر جي جنازي نماز پوليس هيڊ ڪوارٽر سکر ۾ ادا ڪئي وئي. ايس ايس نيوز جي رپورٽر عبدالغفور شيخ موجب شهيد انسپيڪٽر عبدالمالڪ ڪمانگر جي جنازي نماز پوليس هيڊ ڪوارٽر سکر ۾ ادا ڪئي وئي. جنازي نماز بعد شهيد جي مڙهه کي سلامي پيش ڪئي وئي. جنازي نماز ۾ M N A Noman Islam Shaikh, وفاقي وزير سيد خورشيد احمد شاهه جي فرزند سيد زيرڪ شاهه، ارسلان اسلام شيخ، شهباز رينجرز جي sector commander brigadier Waseem Akhtar, commissioner Sukkur Ghulam Mustafa Phul, D I G Sukkur Javed Jiskani, D C Shahzad Tahir Thaheem, S S P Sukkur Singhar Malik ۽ ٻين شرڪت ڪئي. سلام!